سلام دوستای نهایت گرامی، امیدوارم جور و سلامت باشین. دوستا، ما می‌خوایم امروز بلده بچه ها، بلده کمیل سهیل پیرکی پخته کنیم، پیرکی تاوه‌ای. خب دوستا، اینه آتیش تای تاوه داغ کدم. اول کمک برگ داخل دیگو شو کدم، بعد از او گاسو در بیگره. باز اینال خاشه اشتم ده بله شی چو، نیم چوی سیو دیگه. اشتو که داغ می‌گیره، تاوه گرم می‌شنه، پشت پیرکی رو اول پخته کنم، بعد از او باز جیر پخته منم. پیرکی را سوزی ر داخل شی مونم. دودم مونه ماشاءالله. خب، تای گرم مایه تاوه، ما باید دوستا این سوزی شی پالک همراه کچالو، کچالو را جوش کدم، سوزی شی رم پخته کدم، گچ کدم، آماده کدم، اشتم که اینجی باشه. بعد تا ما زوله منم. اینه آرد شی هم خمیر شده، اینه آرد شی خمیر شده دیگه. اینا زوله نم که کمیل خیلی امی بولانی، پیرکی، اینی چیزا را خوش داره. آرد شی هم دیگه آرد بازاریه. کمیل، اینالی دیگه ما درو پوشی پیرکی را. کمیل هم از مکتب آمده دیگه. چطور است علی؟ سلام بیننده‌های عزیز، نهایت گرامی، امید که جور و سرحال باشین. بیننده‌های عزیز، ما خسته و مانده از مکتب امدم که مادر من درو پیرکی جور نه. ما گفتم بچه خو ره سورپرایز کنم. آره دیگه. دوستا، ای خیلی پیرکی ر خوش داره، ای هم سهیل هم دیگه. آره. باز ما خود اوقدر طرفدار بولانی نیستم، پیرکی خوبه دیگه. بولانی چون سرخ میشه، دود از اونجی بور میشه نه، چون دیگو زیاد پوره. نه، خبر درم او چیزا خو بلکه خدا کرد. خب دوستای عزیز، شما ما تا آخر ویدیو بیننده باشین که مادر پیرکی را خوب پخته نه یا نه؟ آره، خوب پخته نه، بیجرگه پخته نه. خوش کمیل سهیل مایه نه مایه، خبر ندارم. از من خوش میه، چون همیشه کی پختن، یک دفعه هم چیز نه، بیجرگه پختن نه. دوستا، پیرکی که پخته منید، آرد شی اگر مثلا اینال که ما آرد بازاری شی ریختم، اگر بازاری بود، ایره وقت زوله کید بیلید که یک کم زولایش بفته خود خو، به خاطر که چپ نمشه، آسو راست نمشه. چند دانه پیرکی نی؟ اما قدر مونم که تو خوب میته سرغو بخوری. چطور بچه؟ مادر، یعنی مثلا یک طوره بگیم، آره، قدر که بیدی دیگه. اگر کل سوزی ما خلاص کنیم، باید. بچه دیگه. اید از دکتراش اید نمفته دیست که چیز هسته ای؟ خب دوستای عزیز، دیگه مادر من درو آرد رو زوله نه. حالا درگه خانه نیا هسته کمیل جان؟ درگه خانه امور بر نیا تو تکر نکنی، به خاطر که دوستا کمیل رایی کدم که بر درگه خانه رو محکم کنه، به خاطر که دود شده، دود ده خانه موره. هم دروازه دالیز واز بیل بچه. این باید بلگ رو خوب شور بیدی که در بگیره. داغ بگیره. خب دوستای عزیز، من حالا آرد ره یعنی چیز نیرم میگه. ټپ مونی، اینالی رس نی. ای موتر جارا آرد بازاریه دیگه، بسیار گرو چیز میشه، پس میشه. آره. اینا ره از این میگیری که تنی کم نه؟ لبن میدی باشه. مثلا دادا سهیل دیگه نه؟ او یک نان قلبی دوست داره، یک ستاره‌ای. 4 دقیقه؟ 4 دقیقه. دیقیم؟ مر میگه چکه دیقی. دوستا، این تاوه سرخ هم ده بخیره. ما بلگ شور دیده بروم که ای رولای نافتیده، خبر ندارم. در اونه که در ده، تاوه سرخ هم ده. کیره؟ واتش داغ دادم نه؟ تاوه دیگه. دوستا، باید کسایی که پیرکی پختنه دیگه، خو ده خور تاوه خو مفهمه دیگه، تا عادت تاوه خو. آتش زیاد کنید بس. اونو هم سرخ میه در میدیه. لبای سرخ ماده چیز کار کنی تو خو؟ خیلی لبایشون کن سید. نه، او لبای از تو خو خام منده. خیر، امش تو بخور بسن کار در چی. خب دوستا، پیشنه دفعه که پیرکی پخته کدوم مینا بود، این دفعه زنگ زدو مینا کابل رفته، نیسته دیگه. گفت یک چند روز بعد ماییم بخیر، انشاءالله که بخیر پس بایه. با مینا واقعا برنامه جالبتره، چون موگی میخندی. استاد سهیل خود خور بچه وطنی جور کده. یک سلام کنی، اینج بیشی سلام کده دوستا. سلام دوستان عزیز، ما بولانی جا منیم. پیرکی بچیم. پیرکی. ما از آخر شی بینده باشید، تا نسکای دم کنیم. لایک سبسکرایب کنه دوست. خب دوستا، اینی قدر پوش پخته کدوم دیگه. اینالی سوزیش را ده مابین چینم، ده سوزیش این آماده شده. جور نم ده بله تاوه میلوم که سرخ شنه دیگه، که بسیار گشنه شدم خود من. دوستا باید دیگه، او بخدا کاش شما نزدیک مو بودید دوستا، میمادید یک یک دنه امزی مخوردید. دوستای عزیز، سوزیش باشه شمسر اگر کدین می‌تونین از سوزی پالک کنین یا گندنه یا از سرسو. مقصد تمامش یک سوزیه نه مادر؟ فقط کم مزهش فرق داره. زرمرچ هم شده دوستا دیگه. مقصد خیلی خوشمزه. امی زرمرچ کمی چیز. خبر ندارم سهیل ده کجا گیرم ده. خوب دوستا، دیگه اینالی پیرکی های از مو آماده شده. خوب سرخ شده، میته قاق قاق خوب شی آمده. دیگه جایشم خالی، اینی ره میچینم داخل غوری. دیگه مو بروم قد نغه بچه نوش جان مونم. سرخ علیکم. خوب دوستا، دیگه اینی امروز بلده ازی هر دو بچه خو پیرکی کدوم که بسیار خوش دره. ما خودم خوش درم پیرکی ره، یا هم خوش دره. دیگه کمیل موگه که مادر تو منی امزی چایبر چای ننی، امی امروز مابین امزی چایبر چای کو که دوستا چیز موگه. منه ازی چایبر زرد مزه میگه، نه؟ ره، کمیل موگه مادر انزو چیزه، منی امزی چایبر تو چای کو که ما خوش میه، چون مزه ازی شاید زیادتر باشه تا چایبر زرد. اینی امروز هم ما از گفت کمیل کدوم دیگه، امیتر مابین چایبری وطنی چای کدوم. ماست هم آوردم دیگه، زوستو که است زیادتر ماست خوش دره، بس ما خودیم چای. اول چای مخری، خوب بچیم؟ راستی که خوب شمده، لای کمیل، رنگ شم خوب شمده. مثلا مادر یک طرف بگیم. دوستای عزیز، چایش رو ما پرتاو کدوم به این. چایش کمیل کده دیگه، نه، خوب اندازه‌ش پرتاو کده چایش. امیش از کی باشه؟ چر قد کو بیش بچیم. چر قد کو، چر قد کو که دوستای لترو میگه سهیل چقدر خوب شیشته. دوستا، امی سهیل چند نمبر میدین؟ امی امروز امی زیاد مقبول داشته دوستا. کولا چیز بگه، ایت شوقیه دوستای ما که اونجا برو مروک مرو میم که کوله خو بور کده، که واسکت خو بور نموپشه، که کالای خوب شو بور نه که ما ده جان بیدیم. ای فقط دخترو وری اقدر شوقیه. اینالی هم دیگه اینی پیرکی ره ما دو نصفه نم بلده بچه جان خو. اینای ایش اینج میلم، اینیش کمیل جان بیگر دیگه. بخور که چیز مزه میدیه بچیم. ما سهیل جان اینج میلم. وی، تو گیرو بهش ما بلده میدان. پیش پیش بشیم. پیش پیش نفس. مزه‌ش چطوره کمیل؟ خوب مزه میده؟ واقعا دوستای عزیز، مادر یک دستپخت داره از خود مرج ازی. کمیل مزه دیده دیگه. خب ما همیشه کوشش نم که نان که پختنم، مثلا هر غذای که آماده نم، باید دیگه بچه ها خوش بایه. اینا سهیل، تو چطور مزه میده نمیده پیرکی؟ خوب مزه میده. چند نمبر میدی مارا؟ 2 نمبر. اینه سهیل مار 2 نمبر دیده. خوب دوستای عزیز، دیگه واقعا جای کلگیشم خالی، بسیار زیادتر که جای مینا خالیه. اگر امروز مو بود دیگه او با خنده های خو، با نقلای خو برنامه از مور جالبتر می‌کرد. خوب، خیره دیگه، اینه سهیل و کمیل هم همراه مه استه، ما تنها نیستم دیگه. مو مینی پیرکی رو مخری، شمو هم سنسوک نشنید دیگه، آدان چم طول نشنه. امیدواریم که جور و صحتمند باشید. لایک و سبسکرایب هم از یاد چیم نره. وقت چیم خوش، خدا حافظ شیم. خب دوستای عزیز، مو مینی پیرکی را در پشت صحنه مخنی نمودن. خب امید که از این ویدیو ما امروزی ما خوشتان آمد. اگر از این ویدیو خوشتان آمده، حتما لایک و سبسکرایب را فشار دهید. تا ویدیوهای بعدی، خداوند یار و نگهدار همه تان دوستای عزیز. سهیل چیز موگه؟ خداحافظی کنو. خداحافظ دوستای عزیز، دستگاه دم کنه. خداحافظ. درود، درود. امی چیز موگه؟ درود، درود. با درود، درود. اوی، با درود موگه.